وانسف كنبر سرد مزاي عمري حيلي كلنا عاقي فتحك عاتر هزبيك حبار إلى كاسر سلامات دك عبيتي كما حريركم كما يوعدكم كما يمشيكم ببزلكم ساعاتنا عالم سلازخونه ايه زي سلامتاي كلهم يصحن هزات تግራይ هزات ኤርትራ ዓለም ሙሉእ ዘለኹም ህዝቢ ትግራይ ዓዲ ዘለኻ ህዝቢ ኤርትራ ዓዲ ዘለኻ ኩልኻ ሰላምታይ ይብፅሕኻ ኢለ ናይ ከምቲ ልምደይ ናይ ፖለቲካ ኩነታት ናይ ተቐርና ኣፍሪካ ናይ ዳያስፖራ ትግራይ ናይ ዳያስፖራ ኤርትራ ከመይ ይኸይድ ኣሎ እንታይ ኢና ክንገብር ዘለና ሓደ ሓደ ኩነታት ኣፕዴት ክወኩም እየ ከምኡ እውን ስጋታተይ ክገልጽ እየ የምናልባት ሓደ ሓደ መራሕቲ ውልቀ ሰባት እውን እንተጠቒሰ ናብ ዝሐሸ ደረጃ ንኽወስዱናን ናብ ኣብቲ ጎደሎታት ከስተኻኽሉን ንክንሰርሕ ከም ሓበሬታ እየ ክገልጸልኩም ኣብዚዩ ገልገለይኹም ደገፍቲ ኮይንኩም ገለይኹም ተቃዋምቲ ኮይንኩም ከም ድሌትኩም ክትዛረቡ ክትፃረፉ ትኽእሉ ኢኹም ነገር ግን ብፀርፊ ዝተኻኸል ጉዳይ ከም ዘየለ ንፈልጦ ኢና እዚ እንድሕር ኮይኑ ከመይ ጌርና እናተናበብና እናተረዳእና نتعوت زبل حسابي زلنا أنا كنعوت أنت خوينا كنرادا خلنا بكنكيل لنا تقارن إرتراويانين زتردنا نجارات النهاية زتردنا نجارات تعيو سرعات بتقنا نهزات تقراي نهزات إرتران خطف ناي أودينغا بسانجو ركب غيره كاب ناي بايافرا ناي أباسانجو ناي نيجيريا بريزيدنت نهالوي كما يجيرو نحاد بهر أب نيجيريا بتميتن بيشكان زهونا كايدا جنسايد فصيمو خمس حقوقهم أب تقراي إزي نختقبر نختسم بناي أباسانجون بناي إيريك مسينغا نا أمريكا أمباسادرن سرحو زلو شرحتات سرعات ناي بتسقنا نمغتصال تقارو نمتفع تقارو نمبتان تقارو بسقاي مكارا بتميت مسانك مدحانيت نمتفع سرح زلو شرحتات بصحنا يولنا مسينغا أنا أمريكا أمباسادر كوين زي كونه زجل جلزلو ناي بلصقنا سرعات لختصل ناي لأخ ناي أبي أحمد علي بلصقنا رومو ما لختصل أبي إثيوبيا خان تفرس تسرح زلو جنسايدر لجنسايد دقيفكا سرعات أمباسنا أمريكا يكون أباسانجو ناي نيجيريا علامهم تعين تيلنا حانتيا ناي ولكم روحاتات سواء نقول أوروتا رخيوم أب إثيوبيا أب بتعمي تزمع عملنا عالم هفتي حزم نمن كسقاس نمن وارن نقولكم صرح وزلو أو إيريك مسينغا نا أمريكا أمباسادر كوينوز صرح وزلو شرحتها نحنا بزياتهم تشمعنا بزياتهم فرحنا سأطو النبلو قالسي يلن قالسنا حيلو تتعناخيرو مسهزتات إرترا منقستي تقراي منقستي إرترا سراوي تقراي سراوي إرترا بحادة خوينو خمكت خمون سراوي السودان يتغاللو اللي حيلو بدم بغيرو حيزي خمت زلنا حاوريتا سراوي السودان بناي بيشانقول جنبار عرسفن بلسقنان خوينوم قداري فاتيهم تقاطاتيروم نعرن سبعة نمسيسوم السودان كهوتنو تقراي كفرسو كل ساعة تعيرهم من نورو زي تدمسي خاسيرهم يوم أي تواج زبلهم زل عرب سبعة درون وقع أياهم زي جرا زلوا عمي عوت تعوته نجر سلو زل حلف صومن بسرعة بنسقنا سراويتو تماريخو مكاينة تقاتلن ناي عرسف حيلي ملو بملو فوريسيو تقرأ الله ساعة زي فوريس توتينيو حمتين داقالو بناي السودان فردبيت موت فوريدو والله طبعا نقول عب إيدي زحابلو ويدا ما بتعصروا لساعات نموت تفوريد سلازلو خموتيو إذا أخان إحنا بناي تقراي حقي ني جيتاتشو ردا ني جنرال صادقان ني جنرال سمورا ني منجاق ني أبي أحمد نتهم كلهم كراخور ني تقراي خشفشفو زقاساقوس زلون زشفشفون أب زلو وخينم موت نخفردم فردي ناي تقراي صباح نقول تقراي حارة وطيا حاجر تكونتنا إحنا خان عدنا بموت كفردم فرديت ناي تقراي زي كان كاساقاس كنقالس هنا خنسرح هنا إزينا خنقبر جيني ناتي إزي خنقبر تجارو أبز ساعات زيو ناي وشتنا حمقات انتهى يوم ناي وشتنا تنكاريتات تايوم ناي وشتنا تنكاريتات تعرضتنا شرسير زنور حيلي بمحور ميديا حيز خم كلب زنبح وافيرو زلو حيلي
ንምክቶ ንቃለስ ኣለና ዳያስፖራ ትግራይ ይኹን መንእሰይ ትግራይ ኣብ ዓዲ ዘሎ ሰራዊት ዘሎ ይኹን ይቃለስ ኣሎ ኣብዚ ግን ኣብ ሓደ መሪሕነትና ኣብ ኣካይዳታት ዝኒሄ ድኽመትን ጉድለትን ሙግታት እግርኻ ሙግታት ቶሎ ኢልካ ናብ ውሳኔታት ዘይምምጻእ ዋጋ ከይኸፍል ህዝቢ ትግራይ ጻውዒተይ ንሰራዊት ትግራይ ንዳያስፖራ ትግራይ ንህዝቢ ትግራይ ንመንግስቲ ትግራይ ንውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ያኽለና ዝሓለፈ ስቃይ መከራ ያኽለና ሒዚ ሰሚርና ሰጢምና ናብ ሓደ መጺና ስለ ዘለና ኣብዚ ሰዓት እዚዩ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ምርሐና 2008 ኣብ ስልጣን ይነበርካን ከመይ ገይሩ ትግራዋይ ኣብ መተማ ኣብ ጎንደር ኣብ ባህርዳር ኣብ ካሊ ቦታታት ንብረቱ ተዘሪፉ ተጨፍጭፉ ተቐቲሉ ሓዊ ተቃጺሉ ርኢናዮ ኢና 2007 2008 እየ ዝብለኩም ዘለኹ ኣብ መተማ ዝነበረ ኣብ ካሊ ቦታታት ዝነበረ ትግራዋይ ነበር ሰራዊት ዝነበረ ይኹን በዓል ሃፍቲ ይኹን ሃብቲ ተዘሪፉ ክንደይ ተጨፍጭፉ 2007 2008 ቅድሚኡ እውን ትግሬ ወደ መቀለ ንብረታችን ወደ ቀበሌ እናወሉ ዝሰርሕዎ ነበሩ እዚ ናይ ኦሮማራ ዝብል ምንቅስቃሳት ዝነበረ ንተጋሩ ታርጌት ጌርካ ኣብ መብዛሕትኡ ኣምሓራ ክልል ዝነበረ ትግራዋይ ተጨፍጭፉ ተቐቲሉ ንብረቱ ሓዲጉ ተቃጺሉ ብደው ኣብ ናይ 2013 ዝረአናዮ 2007 2008 ኣብ ተጋሩ ተገብረ ጀነሳይድ ተጋሩ ንባዕልና ይነስታውስን ተጋሩ ንባዕልና ዛዕባ ተዛሪብና ኣሎ ንፈልጥን እኮ ጨካናት ምዃኖም ጸላእትና ንፈልጦ ኢና ናይ ጎንደር ፋኖ ሒዚ ይፍክር ኣሎ ብልጽግና ስለፍ ይሉ ይሰለፍ ካብኡ ዝበኣሰ ግን ኣነ ዘስገን ዘሎ ሒዚ ክስምዑ መጺናዮ ዝነይና ጽምዶ ምስ ህዝብታት ትግራይ ህዝብታት ኤርትራ ሱዳን ብብዝሓቱ እቲ ናይ ኣምሓራ ህዝቢ ናይ ኣምሓራ ፋኖ ብብዝሓቱ እቲ ናይ ዓፋር እቲ ናይ ኦሮሞ ኦላ ዝበሃል ሓይሊ እዚኦም ኩሎም ሓይልታት ተሰሊፎም ብሓደ ስርዓት ብልጽግና ሒዚ እያታ ቻንስ ክነጥፍ ንኽእል ስርዓት ብልጽግና ዘየጥፋኻ ስርዓት ብልጽግና ዘየኣሌኻ ህዝቢ ትግራይ ብሰላም ክነብር እዩ ኢልካ ትሓስብ ትግራዋይ የምናልባት ከም እንደገና ሕሰወሉ ክብለካ ይደሊ የምናልባት ኣካይዳና ንሕሰወሉ ክብል ይደሊ ምክንያቱ ተሓደጋ ሒዚ ብሽም ሽምግልና ብልጽግና ሒዚ ክተት ኢሉ ኣሎ ሰራዊት ከም ብሓድሽ ክዕጥቕ ይጓየ ኣሎ ሓይልታት ክፈጥር ይጓየ ኣሎ ግን ይድምሰስ ከኣነ ኣሎ ሱዳን ኣብ ዝቐረባ ግዜ የምናልባት ኣሶሳ ትበሃል ናይ ቤንሻንጉል ከባቢ ዘላ ክቋፀራ ዝብል ሓበሬታ ኣለኒ ሰራዊት ሱዳን ብጣዕሚ ይምርሽ ኣሎ ብልጽግና እዚዩ ካብ ሱዳን ዝረኸብኩ ሓበሬታ እንታይ ይገብረሎ ይመስለኩም ብልጽግና ሒዚ እተን ድሮናት ይቀያይረን ኣሎ ኣንጻር ድሮን ትሒዝካ እተን ማዱለን ተን ካልኦት ድሮናት የምፅእልካ ንኣብነት ማዱል ናይ ድሮን ርኢኻ እታ ዓይነት ድሮን ሒዘሎ ጸላኢ ምስ ፈለጥካ ኢኻ ኣንጻር ድሮን ትሕዝ ኣንጻር ወይ ድማ ጃም ዝገብር ንተን ድሮን ሒዚ ግን ብልጽግና እንታይ ዝገብሮ ይቀያይረን ኣሎ ኣንጻር ድሮን ትሒዝካ እውን ንተን ኣንጻር ሒዝካዮ ዝነበርካ ካብ ጥቕሚ ወፃኢ ንኣኻ ንክገብረካ ናይ ሃገር ባጀት ሒዙ ስለ ዝንቀሳቐስ ዘሎ ካሊእ ድሮን ይቕይር በብግዚኡ ገልገሊአን ድሮን ሒዝዎን ዝኒሄኻ ነየይ ኣንጻር ጃሚን እየን ሒዘን ዝንቀሳቐሳ ዘለዋ እቲ ናይ ድሮን ዘውድቕ ድዩ ጃም ዝገብር ዝሓስካዮ ንኡ ካብ ጥቕሚ ወፃኢ ይገብሮ ካሊእ ትረፍ ኣብ ናይ ሱዳን ተማሂርናዮ ዘለና እንታይ እዩ ቀዲመን ተተላዓይለን ናይ ሱዳን ድሮናት ብልጽግና ናቱ ድሮን እየንቀሳቐሰን ምክንያቱ እቲ ሲስተም ስለ ዘርእዮ ከውድቐን ስለ ዝኾና እስካብ ሒዚ 13 ናይ ብልጽግና ድሮን ወዲቐን እየን ሒዚ ግን ኣብዚ እዩ ዝራመድ ዘሎ ብልጽግና ጥቕሙ ቅርሹ እዚ እንድሕር ኮይኑ ብእግረኛ ሰራዊት ከም ዘይኽእል ተረዲይዎ እዩ እቲ ኩናት ተስፋሕፊሑ እንሄ ኢትዮጵያ ብኦሮሚያ እንሄ ብቤንሻንጉል እንሄ ብካሊኣት እውን እንሄ ብናይ ወሎ ብናይ ሽዋ بأوروميا ملو بيشانقول تخوينات اللي حرت تسمح فيه إثيوبيا بمولع درونات جوزيو خشفنا يثني سرعة بالسجنة أزيو عبي عدل أقاتي من عند هالوي بوتي السودان بوزيكاتو حنقول إرترا إن حر تسلفها آتيا تجرايون إن حر آتيا فانوون إن حر ثلاثة عامة قالن غير له خوينات كابز قتم سرعة بالسجنة إذا كلنا نتخيل إن هالوي ناتجرايك ما تقوم مرحنا دكتور دبرتيان منجز تجراي زلزله مرحنا
بقبا مرحنا يردني حيزي ركب يقبر له يوروبياوان يدول له قال وزته زبحان ورثات هي اوكي دبلوماسي نعتبرنا يكون انا دبلوماسي ادلاي يو دحان نقصد ነገር ግን ለለና ዛኸረም ተዚአ through hooks or crooks نحنا ዛኸረም ተዚአ ስርዓት ብልጽግና ዝገብረን ዘሎ ነግረኩም እየ ናና ሓደጋ ኾነና ኢለ ዝሓስቦ ኣነ እናቀደምኩ ይዛረብ ሕድሕድ ናይ ተወልደ ዕንበብ እናበርኩዎን ዝመጻኹ ኣዋርሓት ክወስድ ዘይግብኦ ንተወልደ ዕንበብ ምእላይ ካብቲ ዝነበሮ ግዕዚና ክንደይ ግዜ ኢና ባኺና ክንደይ ግዜ ኢና ጥፊና መራሕትና ኣብዙይ ዘርአዩና ድኽመት ጌጋታት እንድሕር ወቂስና ዘኹሩ ጉዳይ ክኸውን የውልን ልቢ ዘለዎ ኦኬ ሶ ሚኪ ትግራይ ካልት ኣብ ውሽጥና ዘለው ሕመቃትን ፀገማትን ናልዕሉ ይመፁ ኣለው ስለምንታይ እዩ ኢልካ በጎቢልካ ንሓደ ሰብ መቸም ከምዚ ይገብር ኣሎ ከምዚ ጌጋ እንሄዎ ኣብዚ የስተኻኽለ ይትብልን ኢኻ እቲ ነገራት ተፅንዕ መርትዖታት ጭቡጣት ዝኾኑ ጭብጢ ነገራት ትሕዝ ጭብጢ ነገራት ምስ ሓዝካ ነቲ ኣካል ንባዕሉ ግደፍ ትብሎ ናብ ልቡ ክምለስ ትግራዋይ ኮይኑ ክሰርሕ ከግልግል ንህዝቡ ትምዕዶ ትመኽሮ መጨረሹ ግን ህዝብኻ ክሒዱ ዓድኻ ክሒዱ ምስ ፀላእቲ ኢንፎርሜሽን ናብ ፀላእቲ እናሓለፈ ዝበካ እንተኮይኑ ከም ተወልዲ ዕንብብ ዝገብሮ ነበረ እቲ መንግስቲ እቲ ስርዓት እውን ሕዘየ መዓራር ኮይኑ ዘይቀፅዕ ኮይኑ ከምዚ መገዲ ንሰራዊት ንህዝቢ ኢኻ ተፍልጥ ኣነ ከዓ ፌስቡከይ እናወፃኹ ዝገበርክዎ ዛዕባ ተወልዲ ዕንብብ እዚ እዩ እዚ ተወልዲ ዕንብብ ሚኪ ትግራይስ ንተወልዲ ዕንብብ ይቕረይ ተሓቲቱ ኢሎም ናቱ ልኡኻት ኣብ ደገ ዘለው ልኡኻት ኣብ ውሽጢ ዘለው ልኡኻት ከይሸራሽርዋ መኪሮም ነይሮም ናይ ቀደም ዝፀንሐት ክነመዓራር ተባሂሉ መኸተ ናብ ምዕራብ ኩናት ተባሂሉ ተራዳእና ጉዳይ ዝነበረ ማሰጅ ዝገደፍክዎ ምስቶም ለባማት ኣሕዋትና ማለት እዩ እዚኣ ሒዞም ይቕረይ ተሓቲቱ ትማልስ ሚኪ ትግራይስ ሚኪ ትግራይ ሓቂ ሒዙ ዝቃለስ ባይዘወይ ይቕረይታ ዘብሉ እውን ብኣሜሪካ ባህላውን ብኣሜሪካ ካይዳን ሶሪስቱ ንዑነ መዓራር ኣሕዋት ኢልካ ናብ ልብኻ ተመሊስካ ልቢ ዕቢኻ ህዝብኻን ዓድኻን ኣቐዲምካ ንዑነ መዓራረ ትብለሉ ጉዳያት ኣሎ እዩ ተወልዲ ዕንብብ ንፈልጦ ኢና ሒዙ እውን ምስ እንወዲ ወረደ ኮይኑ ምስ ብልፅግና ይሰርሕ ዘሎ ትግራይ ሰራዊት ትግራይን ውድብ ሕወሓትን ንምፍራስ እዩ ልኡኻት እኒአው ሒዙ እውን በዓል ሃፍቲ እዩ ቅርሺ ናይ ብልፅግና ተቐቢሉን ናይ ባዕሉን ገይሩ ንትግራይ ከፍርስ ዝሰርሕ ዘሎ ኣብ ውሽጥና ዘሎ እዩ ስምዑ እንዶ እቲ ድኽመት እኒሄ መሪሕነትና ሒዙሞ ንዛረበሉ ታደሰ ወረደ ጀነራል ታደሰ ወረደ ግዜያዊ ምሕዳር ትግራይ ኣይኮነን ህዝቢ ትግራይ ሰራዊት ትግራይ ፍለጦ እዚዩ እዚ ሰብኣይ እዚዩ ትግራይ ከፍርስ ተበገሰ ኣብ መቐለ ከፊሉ ምስ ብልፅግና ዝዛተ ዘሎ ጀነራል ትግራይ ነበረ እዩ ታደሰ ወረደ ዝብለኩም ዘለኹ ግደፍዎም ከም ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ግደፍዎም ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ዳ በቃ ሙሉእ ከይዶም እንድዮም ሙሉእ ከጥፍኡና እንድዮም ዝሰርሑ ዘለው ኣብ ውሽጥና ኮይኖም ከጥፍኡና እናሰርሑ ጀነራል ታደሰ ወረደ ምስ ብልፅግና ርክክብ ጠጠው ተይበል ሒዙ እውን ይሰርሕ ኣሎ ምስ ፀላእቲ ኣብ መቐለ ኮይኑ ዝብለኩም ዘለኹ ኣብ መቐለ ኮይኑ ኦኬ ንዚኦም ዝሕልውዎ ዘለው ተጋርኸ እዩ ንኣይ ትዘሕፍረካ ትግራዋይ ኮይንካ ትዝሕመካ ካብኡ ከምዚ ኢልካ ትዛረብ ተለኻ ኻነይ በረቕረቕ ዝብሉ ሓፍከፍ ዝብሉ እኒአውና እዮም ጀነራል ታደሰ ወረደስ ልዕሊ 45 ዓጀብቲ እኒአውዎ ኣብዛ ሰዓት እዚኣ ልዕሊ 45 ዲሽካ ዝሓዛ መካይን ናይ ኩናት እንታይ ቀረያ ገይሩ እዩ ዝሕሎ ዘሎ መቐለ ድሽካ ናይ ተኽሲ ድሽካ ኣነ እንታይ መ ይኽብለኩም 45 ኣቱም ሰባት ንሓደ ሰብኣይ ኣብ ትግራይስ 45 TDF ናይ ስፔሻል ኮማንዶ ዝኾኑ VIP ዝኾኑ መካይን ናይ ድሽካ ተሸከማ ኣርማ 22 ወይ ከዓ ካሊእ ሰራዊት ትግራይ ዲ መፅኦም መቐለ ሓደ እንታደሰ ወረደ ትማሊ ሓደና መቐለ ኮይኑ ምስ ፀላት ዝሰርሕ ዘሎ ሒዚ መፅኡ ዝቐትል ፈሪሖም 45 መናእሰይ ንሓደ ሰብኣይ ክሕሉ ዝውዕሉ ዝሓድሩ ዘለው ወይስ ንዕቐት እዩ ንህዝቢ ትግራይ ንዕቐት እዩ ንሰራዊት ትግራይ ገይጋ እዩ እዚኡ ክልተ ሰለስተ ዓጀብቲ ጌርካ ዝኾነ ከላሽን ጌርካ ትሕልዎ እንታይ ፀገም ኣለዎ መን ስለ ዝኾነ እዩ እንታይ ማለት እዩ ከብስሩ ኣረ ግደፍና ንዕቐት እዩ እዚኡ እዚዩ ሓደ ዓብዪ ጌጋ ክእረም ዝግብኦ ብመንግስቲ ትግራይ በሸኳ ሒዙ ምክንያቱ እቲ ናይ ፀጥታ ዝመርሕ ዘሎ ኣካል እዚ ነገር እዚዩ
ናጎተተ ናይ ተወልደ ዕምብውን ዝኩሉ ኣዋርሕ ዝወሰደ ዝኩሉ ስሕተት ተሰርሐ እቲ ዝምልከቶ ኣካል ጋና እንዳሃለወ ከልዕሎ ዝግብኦ እንዳሃለወ ዘይምልዓሉ ዋጋ ይኽፍለና ናብ ካሊእ እዚኣቶም ንኽትዕር እዚኣቶም ንኽትግምግም ናይዚኣቶም ፀገም ክትፈትሕ ናይ ሓደ ሰብ ካሊእ ይፍንገእካ ካሊእ ፀገም ይፍጠረካ መንጎ ስለዚ ደካማ ዝኾነ ካይዳ ዝኽየድ ዘሎ ብናይ ትግራይ ኣመራርሓ ካሊእ ኣብነት ክወኩም ወታደራዊ ኣመራርሓና ተስታውሱ ተኮይንኩም ጀነራል ታደሰ ወረደ ግዚያዊ ምምሕዳር ስልጣን ምስ ተዋሃበቶ እታ ናሃቱ ወንበር ኣዛዚ ሰራዊት ትግራይ ከይሽየም ንብልፅግና እናሰምዐ ሒዝዋ ፀኒሑ ብዙሕ ኣዋርሕ ደጋጊመ ማሕበረ ሚድያን እናወፃኹ ዝነገር እዚዩ ለስተኻኽል ግዚያዊ ምምሕዳር ትግራይ ዝኾነ ጀነራል ታደሰ ወረደ ኣዛዚ ሰራዊት ትግራይ የድልየና እዩ መዓት ጀጋኑ ነውና ብዙሕ ነገር ዓቕሚ ዘለዎም ብሞያ ዋላ ብጀነራልነት ኣብቲ ናይ 17 ዓመት ቃልሲ ዝረኸብዎ ስልጣን ብደረጃ ዋላ ወዲ ወረደን ፍስሓ ማንጁስን እቶም ዝለዓሉ ተኾኑ ግን ኣብ ውግእ ኣብ ስትራቴጂ ኣብ ወፍሪ ኣብ ኩሉ እዚዩ ካብኦም ንላዕሊ ዓቕሚ ዘለዎም ጀነራላት እኒውና መፍቲ ባይታ ንዚኦም ከይመፁ ዝድለ ዘሎ ሒዙ እውን ግን ስርዓት ብልፅግና እዚኣቶም ብህዝቦም ዘይደራደሩ ብዓዶም ዘይደራደሩ ኣብ ውሳኔታት ቆራፃታት ዝኾኑ ጀነራላት ትግራይ እዚኦም ናብ ቅድሚት መፅኦም ኣዛዚ ሰራዊት ትግራይ ከይኸውን ኮሎኔልካ ብሽርሒ ጀነራል ታደሰ ወረደ ሒዝዎ ዝፀንሐ ሰነድ ንፈልጦ ኢና ዳሕራይ ብተወሰነ ግዜ ቀስና በለ እናላመደ ንጀነራል ፍስሓ ማንጁስ ናብ ሕቑፉ እናሰሓበ መጨረሽኡ ብውሽጢ ስልኹ ኢሉ ጀነራል ፍስሓ ማንጁስ ፀጥታ ትግራይ እናመርሐ እንዳሃለወ ኣዛዚ ሰራዊት ትግራይ እውን ንግዚኡ ንስኻ ምርሓዮ ኢልዎ ታደሰ ወረደ ነሳውስ ኢና እዚዩ ሕሰቡ ፀጥታ ትግራይ እናመርሐ እንዳሃለወ ይብለኩም ኣለኹ ካልኦት መዓት ጀጋኑ እንዳሃለውና ክልተ ስራሕ ንሓደ ሰብ ትህበሉ ምክንያት ዓቕሚ ዘለዎም ተሲእንካ ሰብ እንተሓፂሩ እኳ ኢኻ ክልተ ስራሕ ተሸክሞ እዚ ሓቂ ሓዝዋ እዚ ሓደ ካልኣይ ብብቕዓት ብዓቕሚ ይብለኩም ኣለኹ ብብቕዓት ዓቕሚ ሞያ ካብኡ ዝበለፁ እነውና እየ መፍቲ ባይታ ሓንቲ ቦታ እንታ ናይ ፀጥታ ጉዳይ ብደንብ ገይሩ ሰሪሑ እንዶ የብላ እኒ ጉዕሽ ገብረ ትማሊ ኣዲስ ኣበባ ሃዲሞም ክኸዱ ተለዉ መን ተሓታቲ ዝኸውን ፀጥታ ዝመርሕ ዘሎ ኣካል ኣይኮነን እዩ መን እዩ ዝሓቶ ንኣብነት ሂዚ ጀነራል ፍስሓ ማንጁስ ኣብ ድኽመቱ ኣብ ሕመቑ ብሽሙ ፀዊዕና ድሕሪ ወቂስናሲ እንታይ እዩ ሓጢያቱ ንገሩንስ በይዛኻትኩም ፕሊስ ዘይተረድእኒ ስለ ዝኾነ ኣርድኡንስ እሺ እኒ ጉዕሽ ገብረ ከይከዱ እንዳሃለዉ ኣነ ናይ 45 መኪና ምስ ባዕሉ ረጊፁ ኣኼባ ምስ ወፀ ካብቲ ሰራዊት ምስ ወፀ ናብ 45 እናተመላለሰ ዘይመርሐሉ ሰዓት ይመርሐ ኣለኹ እናበለ የዳናግረሎ ኢለ ኣብ ደደቢ ቴሌቭዥን ወፂ ይዛረብ ነይረ መኪና ንባዕላ ክትምንጠል ኣለዋ ምክንያቱ ናይ ውልቆ ኣይኮነትን ናይቲ ሰራዊት እያ ናይቲ ዕጀባን ትፈልጥዎ ዘለኩም ዕጀባን መካይንን ክምደባ እንከለዋ ነቲ ውልቀ ሰብ ዘይኮነስ ነቲ ቦታ እዩ ኣዛዚ ሰራዊት ትግራይ እንተኮይንካ ነቲ ናትካ ሒዝካዮ ዘለካ ስልጣን ዝምደበካ ነገር ኣሎ መንግስቲ እንተኮይንካ ፕረዚደንት ነቲ ሒዝና እምነት ናይ ታደሰ ወረደ 45 ዓጀብትን ድሽካ ተኮስቲ መካይን ተቀረያ ስለምንታይ እዩ እዚ ነገር ድልይዎ ዘብለን ዘሎ ግዚያዊ ምምሕዳር ፕረዚደንት ትግራይ እንዳሃለወ በቲ ሒዝዎ ዝነበረ ወንበር ቦታ ስለዚ ምልከት እዩ ሒዚ ግን ካብኡ የለን በቃ ሒዚ ታራሰብ እዩ ኮይኑ ዘሎ ታራሰብ እንታይ ኢኻ ትገብር ጀነራል ስለ ዝኾነ ግዚያዊ ምምሕዳር ስለ ዝነበረ ሕማቃት ሰባት ክህልውና ስለ ዝኽእሉ ንኡ ከይጎድእዎ ግን 2-3 ዋርድያ ትገብረሉ ተወዲ ጉዳይ ተራዘየለ ግን እቲ ባጀት ኢኮኖሚሲ ህዝብኻ እናሞተ ብጥሜት ፀገማት እናሃለወካ ናይ ዓድኻ ናይ ህዝብኻስ 45 ድሽካታት ዝሓዛ መካይን ጌርካ ንሓደ ሰብ ከምዚ ዓይነት ኣካይዳ እቲ ድኽመት እቲ ዝምልከቶ ኣካልቲ ናይ ፀጥታ ዝመርሕ ዝብለኩም ዘለኹ ዝወቅስ ዘለኹ ማለት ወቀሳ እዩ እዚዩ ድኽመት እኒሄ ኣብዚያት ጀነራል ፍስሓ ማንጁስ ከስተኻኽል ክኽእል ኣለዎ ኣብ ትግራይ ሃንጊን ዝኩሉ ደቂ ኣንስትዮ እናተዓመፃ እናተደፈራ እናተቐተላ ዝኩሉ ፀገማት ኣዴታትና ኣቦታትና ለይቲ ቤተክርስትያን ከይኸዱ ዝኩሉ ፀገማት ዝነበረ እኮ መን እዩ ሓታትነት ዝመፅእ ኣብ ትግራይ ድልየቶም ሰሪሖም ናብ ኣዲስ ኣበባ ዝኸዱ ተለዉ መን እዩ ተፀዋዕነቱ እቲ ፀጥታ ዝመርሕ ዘሎ ኣካል ኮ እዩ
أستعمل مرار حزلو نتنا آخر أبتحتها خوينو زسرح زوافر حيلي ملو بملو حلفنتي يبكى ملو سلطان يبكى كي توادات أركيد حق خبري كان حرزي وافر كايو ناي مرحنة واساسنا دخمت يناتي كردوكم زلو تلازيو قصيلة تايكوين حيزي جناف سهمانجس نايت أستعمل حوينس أزا سراوي تقراي نجزيو حازو يتواهيلو ملوون إفاي تقورلن بمنجز تقراي ويدما بتزمركوت أكل تمايتهم بمرجع اكلن خمرحنا يخدو يوم تواهيلو مسيحة تمرس سرعتكم خميس خير إذا أنا هي تكبر ونحيد شقوط يا تخيل زلا تلازيو أتتا تقراي بتازلو يمرح جنرال سامانجس لو بعامي بوقعت أزا سراوي تقراي هالونا أفزا غربا قزي إذا خرمت زيا وعال حدر زي بلا تدارادر زي بلا ألا إنا خسرق سرعة بلسقنا خيلي مستوى مسانا تسليفهم زلو حايلتات نقصن إذا عند حر زي غيرنا أنا خنقرأكم تسقات حيزي دكتور دبرتيان مس أبي حمد شمقلنا بسلكي مدوال خمزي ناي دبلوماسي قالسي دحد تسقم لكن تسقم تاي مسلكم كلتاشن 10 تغلتن كلتاشن 10 سلسن كوينا تيجمر نهالوي بقعات النهنا سراويت النهنا عقم النهنا ناتبهاله دكتور دبرتيان بريزيدنت تግራይ ሽዑ ሒዝውን ፕሬዝዳንት ዝንሄ እንሄና እናተባሃለ መጨረሻን ታይጋጢምና ሪና የና ሒዝ ግን ኮማይ ኮናን ዘለና ሰራዊትና ተዳልዩ ብሳና ተሰለፉ ሀገራትን ናይ ውሽጢ ኃይልታትን እንደሃለው መሪሕነት ትግራይ መንግስት ትግራይ ፕሬዝዳንት ዶክተር ደብረጽዮን ፕሬዝዳንትና ናይ ጸጥታ ናይ ግዚያዊ ሰራዊት መራሒ አዛዝን جناف سهمانجس اتخذوا زلخم مجدي نهزو تقراي واقع خيفلو صباح وسانيتاتكم استخاخلو تليلكم حيزي بتخكلنيا بقى مرحنا اذا عاقم تزيل خانيي اني هي معات عاقم زنهو نتا عاقم زلو وسب امصو وانا قدميت يمرحنا مغرياتن حنا دحر حيزي بشمقلنا زفتح تقراي يصقم تقراي يلان دايما مسمن كشاماقل قدوفنا ياخلنا سقاي حزبنا ياخلو تمقلنا ناي سرعة بلسقنا ناي أوروما أي يخونن بحايلي يومنا بحايلنا مريتنا نملس بحايلي سرعة بلسقنا خطف زلو مسها خطافة نزي خطف تسلف حايلي هاجر إيرتران هالوت هاجر سودان هالوت ناي شوا ناي ولو ناي كالي جنبارات فانون هالو مسخا ناي عفار ناي قمات ناي آجو حايلتات مسخا هالو إزي رب حازيو بلسقنا حيز تخيبو تجميعن هالو اندحر نفسه قمت اندحر زي وسيد مرح اندحر زي بالكا أوشتها صباح نقول واقع خفل اليوم صباح نقول واقع خاين خفل إذا خرمت زيا حادية ختولد اللوا دحر حيزي حد سوات إنه بتعمي أنا زقرمني تقرمني يخم بقى خوينا تيجي لنا بشم قلنا عايز عشان عاتر سوات شديش تعمت مل هزم عراب هزم تقرأ يساقله تما زوال هزمنا حدا نتوي 3 مليون سكا حدا نت 5 مليون يساقله تاب تقرأ إذن هزم بمولو يساقله تري ولهم ناي بافرا كم يجيرو إنفورميشن كم زرخبن كم يجير خطفنا 5 خونه من نيجيريا زنيورك جنسايد أباسانجو مخيرون يلو صحيفه ولا سرعة بلسقنا لما أنت لا تفعلكم ولا تلازيو إتي أنا تزرين زول حادقة بلسقنا شمقلنا نامخني عدد حاسو زلخ نقرأكم إذا خرمت زي أنت تشاقاقيرنا بزحات درونات ولا أنصار درون زحازي أكالي هالو إرتراي خون تقراي تخون سودان نغيركو تندرونات تنصار زحازوون السوق كالت درونات ناقورك نامساهو شافتيفة هزي تقراي بدرونات مجرشو يدخف قبريه إلو زحاسو زحالمو زولو حلمتات إزيو فاتانا خير نخمتس جزينا نقوت تلنا مرحنا تقراي نزيه تستخافل حيزي وصل حيزي تمع هزبخا ناي سراويتكا لأختو السلالفة تم عراري نهالو حيزن نهالو تجزينا يتباخونلنا جزينا يتدفولنا مرح تقراي منقس تقراي أوزي يوتناتي إزي حادلو كالاي بلسقنا نحو حتى فلتو هيو معنا تقراي ملسو ويلو نعلم إيفا يقبر أنا مريتهم اللي سلميه أفلتو نحو حتى يبيا أيه سلوزيو حيث توقن نحو حتى يتغني عيلكا دا يتقبر نتمسخا تسلف حيل السودان نتمسخا تسلف إرترا نتمسخا تسلف فانو تمات آقو
ዓፋር ናይ ቤንሻንጉል ናይ ኦሮሞ ኦላ እንታይ ይኾኑ እዚኣቶም ተስፋ ይቆርፁ ምክንያቱ ሕወሓት ተዓሪቃ ምስ ብልፅግና ፅባሕ ንጎ ንኣና ከጥፍኡና እዮም ትማሊ ምሽ ኣይንስለፍን ምስ ብልፅግና ኢላ እንታይ ዕርቅና ደሊና ሒዚ ናይ እንታይ ሽምግልና ብምንታይ ብሽምግልና ኣይኮነን ዋ ህዝቢ ኤርትራ ብልቢ ሒዚ ምሳና ተሰሊፍ እኒአ ንሕና እውን ምስ ህዝቢ ኤርትራ ተሰሊፍና ንና እዚ ኣሰላልፋ እዚ ግን ነንረብሓ ንኸውን ስለ ዝኾነ ፅባሕ ንጎ ስጋኣት ንህዝቢ ኤርትራ ስጋኣት ንህዝቢ ሱዳን ስጋኣት ንህዝቢ ኣምሓራ እንተ ኮይንና ንሕና ምስ ብልፅግና ተዓሪቕና ምቕፃል እንድሕር ኮይኑ ናይ ሓደ መራሕቲ ትግራይ ንህዝቢ ትግራይ ዋጋ ክተፍልዎ ይኹን ምክንያቱ ንሕና ኣሰላልፋና ምስ ቶም ህዝብታት ሱዳን ህዝብታት ኤርትራ ህዝብታት ኣምሓራ ዕጡቓት ሰራዊት ኤርትራ ሰራዊት ሱዳን ሰራዊት ፋኖ ሰራዊት ትምሳና ዘሎ ፋኖ ይብለኩም ዘለኹ ካልኦት ዕጡቓት እዚኡ ህዝብን ሰራዊትን መንግስታትን ምስዚኦም እዩ ኣሰላልፋና ኣብዚ ንቕየረሉ ነገር የለን ስለዚ መሪሕነት ትግራይ ንሕና ብዝደለይካዮ ክትዕንድር ብዝደለይካዮ ክትዘልል ኣይንፈቅድን بمن تأمر أي خونن ويلك سوات أب حمقكم أب سلفناكم نأنا نهزونا أيتدخمنا نقال سزلنا قارسي وررنا أسكاب زنكع نخرج لنا خيدي منا أسينا واجاز خافلو صنحن زلون حيزون بخنت خنا بخنو حو حتى فلت رخيبات وحنقو أو شو خيدا فمدليتا إثيوبيا ويكون أخذ قصة عين دلل قطوا لكم ما راح تحو حتى زيون حيزي وتم كلنا بشوية يلان وتم كل مش بلسقنا يلان شمقلنا يسرحين لكم لنا بشمقلنا يكونن بلسقنا زفلت ببتريو بعدكيو تلاقي يركب بحيث تخيبن هالوي أتانا خير صمد خامس إرترا أتانا خير صمد خامس السودان أتانا خير صمد خامس عفار مس أمحارة مس روما مس كالي نسرعت بلسقنا ملاي مس كالي سوحنقو هزبتها تقرأين إرتران بحادة يدن قوانتن كوينة تحايفهم بسلام كنورو إيو يتصمدو تمسريتو تصمدو زخيد زلو نوزي كفرس جن سرعت بلسقنا نحو حتى فلتو خيب معنا تقرأي كملس كاو خيب تملس كان إرترا ناب كالي كابتم دو وصاي ناب كالي أنصارنا نخسلف يسرح زلو شرحي هزب تقرأي هزب إرترا اللي ببال بدك بالكم هزب تقرأي هزب إرترا اللي ببال بلسقنا حيزون مس حوحات عارقو أفلتو نحوحات هيو معنا تقرأي ملسو يتزن هيت أنا كالي صمدتاتنا المفراس يسرح زلو شرحي زرخوكو حاوريتا كل خايز فلت إذا كان إحنا عين قبلن تجارو كم تجارو TDF كم TDF هز تجراي كم هز تجراي عين قبلن أوزي صنيع عمر إحنا تجراي قصر له ما نجس تجراي ودمنا حوحات أوزي صنع له لا خبص بس يلا مع أنت هاس شت أبيك عايزي تقالس بلسقنا مز نا أخذت نبريد اللي كان بك تمكننا يدينا جيزيا مقتلتيا كرمت زيا محل مشاغرتيا تاشر هتاتهم كل فريتنا يانا تلوزي مريحنتنا انكرات زخون وسانتات وسن وعلى الحدر نابلكا صومن نحلفكا ورحين نحلفكا ناو عامتات زحلفكا يو زوابا خلنا يو يا أخلكا يا أخلنا حمق ناو حد حوحات مرحتي نهاتكم حمق أتي واقع فيلنا توم ناو شوا خيدم زنيو سنفا زخون بعلو تودي بمرار حكايدا زوم صوم أكالات يوم إني جايتاتشو إني قال ناولنا تصوع على ترقم يودن إزيوم بعلها منجست تجراي زنيك حيزي دكتور دبرتيان كور وبريزيدنتنا ناتكا دخمتات زنور ناتكا حمقات زنورو بتوم زنورو خنقط عادي كونه بتوم حيزة تجورم زلخا كايدا استخاخل فتين كاوسن أبا سانجو نسخاب زلقوقيخا إرك مسينكا نسخاب زلقوقيخا أبي أحمد نسخا تمايدكا زفت تحت سقم يلنا بتجراي هذا تجراي مواصو مفتحيو سراوي تجراي إيو صوم دو إيو سودان إرترا خالي حيلتات مسانا مستقرأي تسلفه مواصلنا يزي حيسكا إخا تخوينات أكفي خافت هاجر مولو وجز كايدو الحيزي تزمت مريكا تقاطر سلا إخا توجز مساحة تسلف حيلي إني هكا إرتراني هي سوداني هي خالي وني هلوك بلنا يزي حيسكا غيت عود حيزقن تقوتو زلخا فيزا خاتا أجدي كم زبالة إلى أمريكا سلاز عفرة سلاز بخيت تومس أو نجار يلن ولا حنتي بس كاس زي ندحر دمسيسكا أمريكا مس حيالي تسلف بايزو تقراي حيلني هوا تقراي سراويتني هوا تقراي لبام هزبني هوا تقراي جن زقودلا كل جزء زقودلا زلو أنكرا مرحي وساني زخون مرحي إياسينا تمالي زياسينا ملس راي تفطيرني نتقارب دم بزمرح ليتيب أبدم زمرح حالي تقراي أي ولدت إني عدت تقراي أنا نخون زلنا أنا تسألني خي مسلكم من دكتور دبرتين
دكتور دبرتيان جين يوهنا خايبك نسخة فلاسي باباس كشي ايكون كان بوليتيكا مراحي منقسيخا لبام تنكارا شكهن مراحي تكون لك شكهن مراحي مالتي نتوم صلاتنا نهزب خايكونن نتوم صلاتنا لخبسبس نالكا مريحنت ايواسنا نحن دحين يوهنا اي سرحنا ابز عالم زيو سلازي دخمت ناي دكتور دبرتيان خطانا خير نحنا خان او قولنا خاتسلفنا تزاقاجينا هنا داسبرا تقراي تدالي ايو سراوي تقراي تدالي ايو تدخمت حيزي ام مريحنت ايو جيجنا تي دي اف نحلو كاي تباخن دبر برهان سبصحي بنحاتكم دكاما زخونه بوليتيكا اينا واغا خفيلنا دبر برهان بصحي سراوي تقراي نعته ملسي تولن دبيكم ناكو يخم بايزوي دبر برهان بصحي مستملسون مغنياتكم اي نغركم نالكو نحنا نتقالسنا نسخم بينكم توصلوا ونغرا دحيزي يبقى ياخلنا منقسة تقراي ودي حوحات دكتور دبرتيان جرنا في سامانجس عيشوا شو ناولكم جزيانا يتباخنوا لنا بيتقاتكم انكارا حزبيت انكارا سراويت او غوندكم عاسيل له عاسيل لا لنا دياسبرا تقراي تم سبات اب بقى نق زي نبل ابقال سنانينا نزي كن بغباو مرحوو تدا ازيل خانيه تعاقم زلوون اب قدميت يمصا ناب قدميت تمالينا اينا خغدفو يزي غوغو يبايزوي بقى اندهر بقى زي عند حكوينا تعاقمي خازي عند علي نحر زي تصدر خوينكم كو ابز خونا ابز معاول العالم ما دبداب صحيفه بالكا ريزاين خاتقبر اب 50 لا مخنيات يفطر سلامنت اي ازاز سراوي تግራይ سي زي شيم መንግስቲ ኻኮ ዶክተር ደብረጽዮን መንግስቲ ትግራይ ኣብ ሰዓት እዚ ብቕዓት ዘለዎም ከለ ነውሎም የምስልካ ባዕሎም ቶም መራሕቲ ቶም ዓበይቲ መራሕቲ ሰራዊት ታው በሉ ሕረይ ወለም ንመን ከም ዝሓሪ ንርእዮም እዚ ግልጽ ይኹን እዚ እንድሕር ተገይሩ ግን ንስኻስ ሓደ ሰብሲ ናይ ጸጥታ መራሕን ናይ ኣዛዝ ሰራዊት ትግራይ ኮይንስ ክልተ ስራሕሲ ሓንቲ ስራሕ ናይ ጸጥታ ትግራይ ብትክክለኛ በጋዋ ዘይተመርሐትስ ክልተ ስራሕ ሂብካ ንሓደ ሰብ ተዋሂቡ ንሓደ ሰብ ዋጋ ንኸፍል ስለምንታይና ዋይ ግደፍዶ ያኽለና ስቃይ መከራ መራሕትና ተማዓራረዩ ናይ ሃይማኖት መራሕትና እውን ግደፍና በይዛኻትኩም ያኽለኩም ናይ ሽዋ ኣእምሮ ዘለኩም ኺዱ ኣብ ሽዋኹም ኪዱ ናይ ሃይማኖት መራሕቲ እውን እዚ ሕወሓት ፍልጦት ይሃበና ሕሞራ ይመልሰና ካብኡ ኩናተይ እንደልና ከምኡ ዝበሃል ነገር የለን ሕሶት እዩ ሕሶት እዩ ፃዕዳ ሕሶት እያ እዚኣ ኩናተይ እንደለን ሕወሓት ፍልጦ ይሃበና ሕሞራ ይመልሰና ኣይሰርሕን እዚዩ ንሰዚ ኣይትሸውድና ኣይንሽወድን I'm sick and tired of أنا بوزح حبري تاريخي بس لازم له خوي زنجر ذي حيز زارب زلهم بوزح نجر بتسجلنا زخارم زلوا خير تات إن ما راح تتقرأين عشوي دكتور دورة إيه كذا يوح لبو زا مسكين زخانة لبو ليه زو تقرأي سبحانه كم بحدش تقرأي جنساي كيف السمنة كم بحدش كيني شفشف إيتي جيجنا زخانة سراوتنا مورالو أمن تاي درجة الحيزي تدالي نايب لك على سراوت تقرأي هذا ولا حيزي أواج نحن يكوننا تقوستي نحن يكوننا رخوينا بدليتي عدنا أي معراب تقرأي سراوي تقرأي معراب كاتو ما بتيجي بتخونه بوت هذا مسكار بدروني يكون تقصنا زول بتسقنا تاي مالتيو عكوانا أمريكا عكوانا أوروبا تايو نية بلوغ قدنا متوزياتهم صراحة نقول لكم مالهو سرعة بتسقنا تعاليو إثيوبيا خيط فرسهم ترايم أمريكا يكون أوروبا زفور حزلو خيط فرس هاجري نحن هاجرين فرسن إرتراويان هاجر كفرسو أي تسلفن سراويت إرترا أن إثيوبيا خفرس يكون العلامو سراويت إرترا جنا وعاد خنبر تقرأ تدفرج أو قلنا هز تقرأ كنسل فينا يلو زقارة سراويت إني سراويت إرترا هز إني هز إرترا بسلام نس وجناتي نس تجاري عشاني زنبرة جيجا صباح نقول بحق نخير كينا خحسا زول هز خحسا جيرنا دحر عايز جنت ما نسي تقرأ ما نسي إرتران حدا إيدن قانتو كوين تسلي فوق عاد خنبر نتواجه نتقاتلنا أين نبر إلا زوسنا هز تاتينا نحنا هز تقرأ هز إرترا كبر لأن كلهم تجاري يتراوين أو عاشلكم حيزون زلهم تأنا خير الناس يكون حيز تصلوا مرحنا تجاري جن حيزي والثانية تتوسن نابل بقى تملس عيتشود بسرعة بتسقنا روما ما أنا هتفن يترى هتفن يتصلي في زلوا بحرنا تأيب لك روما ما ورقتها نهاية تجاري هتجنا نهاية تجاري نتأيب لك روما ما سرعة بتسقنا أنا هتفن يترى هتفن بحر خقوات صار رومي امباير كهنس يو تسلي في زلو زعاز تግራይ ይግደስን ኤርትራ ናብ ትግራይ ዝኸዱ ዘሎ ናብ ኢትዮጵያ ናብ አዲስ አበባ ዝኸዱ ዘሎ ተጋሩ ንሪኦም ኣለና ይሰሩ ኣለዉ ሒዚ ምሕረት የወርደሎም ተመኡ ዝዓበዩ ስለዚ ንሕና ብግልፂ ንዛረብ ኣለና ጎረሮና እስካብ ዝልሕልሕ
ኣይተኸሙና ኣመዓራሪ መሪሕነት ትግራይ ምርሑና በግባብ ሒዚ እያ እታ ግዜ ሒዚ እያ ኣይተባኸንዋ እታ ግዜ ዋጋ ኣይትኽፍሉና ከፊልኩም ኣይትፀበይዎ ስርዓት ብልፅግና ወፈር ኢለሎ ሒዚ ክተት ኢለሎ ህዝቢ ኢትዮጵያ ብሚልዮናት ክዕጥቕ እዩ ዝጓየ ዘሎ ሒዚ ሒዚ ፀይባቶ እንዳሃለወት ብኩላ ተኸይቡ እንዳሃለወ በሎ ይብለካ ኣለኹ ኣነ ህዝቢ ትግራይ ሰራዊት ትግራይ ንቃሕ ኣውፅዩ መራሕትና ዝኸድዎ ዘለዉ ከይዲ ሒዚ ግን ጌጋ እዩ ኣብዛ ሰዓት እዚኣ ኣካይዳና ነስተኻኽል መሪሕነትና ዝኩሉ ምድላዋት ተገይሩ ተወዲኡ ሰራዊት ኣብ ረዲ ዝኾነሉ ጎሄድ ዝብለካ መርሒ ብዘይ ምህላውና ብጣዕሚ يحزنك يحفرك أخا ብልፅግና ግን ከጥፈና እዩ እምበር ምሳና ተደራዲሩ ምሳና ተራዳዲኡ መሬትና መሊሱ ተጋሩ ኣብ ዓዶም ክነብሩ ኣይደልን ንኣና ጥፊኡ ባሕሪ ናይ ኤርትራ እዩ ዝደሊ ስርዓት ብልፅግና ኣለኩም ኣላቱ ሰዓት ንተጋሩ ጥፊኡ ባሕሪ ናይ ኤርትራ ምቁፅፃር እዩ ትዕላምኡ እዚማ ኤርትራውያን ቀዲሞም ፈሊጦሞ ዳስ ዋይ መፅኦም ምሳና ጽምዶ ንግበር ትዝነበረ ኩናት ንሕና ምስ ኢትዮጵያ ኮይና ዝወጋእናኩም ጌጋ እዩ ካሕሳ ዘልዮ ትግራዋይ ይክሓስ ዝቅፃዕ ኤርትራዊ ይቅፃዕ ኢሎም ዝኣመኑሉ እዩ ዋላ ብደገ ከምዚ ዛረቡ ዘሎ ተዛረቡማ እዚ ዝኣምኑሉ እዮም ምክንያቱ እቲ ነገራት ቀዲሙ ብደንቢ ገወዛት ስለያ ሶሪ ገወዛት ስለያታት ስለ ዘለዎም ኤርትራውያን ነቂሖም እዮም ቀዲሞም ኩሉ ነገር ዝቋፀርዎ ዝርእይዎ ኤርትራውያን ብደንቢ ተለይሉ ዝርዶም ትግራዋይ ግን 2007 2008 ኣብ ኢትዮጵያ ሙሉእ በተለይ ኣብ ጎንደር ኣብ መተማ ዮሃንስ ኣብ ካሊ ተቀተለ ተጨፍጨፈ ሃፍተ ገነቱ ተዘረፈ ትግራዋይ ኣይተስታውስዎን ንስኻትኩም ተጋሩ ንስኻትኩም መራሕቲ ትግራይ ቅድሚ እቲ ኩናት ናይ 2013 እዩ ዝብለኩም ዘለኹ ዛዕባ እዚ ዝዛረብ የለን ትስለያ ማሓውራት ኣብ ስርሑ ይሰርሕን ሽጡ ከይወቅዕ እንተወልዕ እምቢ ሃይጃክ ገይሮም ናይ ብልፅግና ልእኻት ኮይኖም ምስጢራትና ኩለን እናደርጉ ኣውፅኦም ዝበስበሰ ካይዳ ዝፀንሐ ንሓደ ሰብ ክትኣሊ ኣነ ዳርጋ ዓመት ገይረ ኣለኹ ንተወልዕ እምቢ ካብ ዝቃለሶ ዓመት ገይረ ኣለኹ ኣነ ሓደ ውልቀ ሰብ ኣክቲቪስት ኮይነ ዝኩሉ ሓበሬታ ሒዘ ንሓደ ዝኾነ ካሕዳም እንድሕር ገሊፀ ኣቐዲመ ንምንታይ እዩ መንግስቲ ትግራይ ንምንታይ እዩ ፀጥታ መራሒ ፍስሓ ማንጁስ እዚ ዝኣክል ግዜ ዝወሰደ እዚ ስንፍና እዩ ባይዘወይ ስንፍና እዩ ደካማ ጎንታት ዘለዎም እንድሕር ገሊፅና ግን ዓወፅ ወፅትሉ ሰባት ኣለኹም ዓወፅ ወፅትሉ ኣነ ዛዕባ ህዝበይ ዛዕባ ዓደ እዩ ዝግደስ ሰራዊት ትግራይ ልቢ ግበር ውሳኔታት ኣብ ውልቀ ሰባት ኣይንመርኮስ ውልቀ ሰባት ጠንካራት ኮይኖም ብጠንካራ መገዲ ይምርሑና ሰነፋት ኮይኖም ግን ዋጋ ከየኽፍሉና ዋጋ ከይንኸፍል ልቢ ጌርና ረጊእልና ተረዳዲእና ውሳኔታት ይወሰኑ ሒዚ መሬትና ንመልስ ህዝብና ዓዲ ክምለስ ጠበጥበጥ የላ ስርዓት ብልፅግና ሓበራዊ መኸተ መኪትና ምስቶም ተሰሊፎም ዘለዉ ሓደ እንተይፈረሰ ዝፅምዶና ብሓደ ኮይና ስርዓት ብልፅግና ከነኣሊ ሰላማት ደቂ ዓበይቲ ከመይ ያትኩም ከመይ ውዒልኩም ከመይ የምሲኹም ዓዲ ሙሉእ ዘለኹም ትግራይ ኤርትራ ዓለም ሙሉእ ዘለኹም እውን በብ ዘለኹም መሳዓት ሰላምታይ ንኩልኩም ህዝብታት ትግራይ ህዝብታት ኤርትራ ካልኦት ወገናትና እውን ምስ ህዝቢ ትግራይ ተሰሊፍኩም ዘለኹም ንኩልኩም ሰላምታይ ይብፃሕኩም እናበልኩ ከምቲ ልምደይ ያው መዓልታዊ ኣቤት ንክወኩም እንድየ ዝምኩር ስለዚ ማዓንቲ ሕፅር ዝበለት ቪድዮ ንክሰርሕ ወፅየ ዘለኹ ኩነታት ናይ ዲፕሎማሲ ኣበይ ኣሎ ትሪእዎ ኣለኹም ሒዚ ኣሜሪካ ተመሊሳ ንኢራን ትትኩሰላ ናይ ኣሜሪካ ስርዓት ከመይ ኢሉ ፋሕብትን ዝብል ምዃኑ ኣብ ዓለም ኣሜሪካ ኢዳ ዘእተወትሉ ኩናት መጨረሽኡ እቲ ሃገር ይብተን እቲ ህዝቢ ይሳቀ ኣሜሪካ ግን ስዒራ ወፂኣ ይትፈልጥን ኣብ ዝኾነ ኩናት ስለዚ ኣሜሪካ እትትንክፎ ሃገር መጨረሽኡ ውድቀት እዩ ሶ ኤሪክ መሲንጋ ዝበሃል ኣምባሳደር ምስ ስርዓት ብልፅግና ውጥም ቅልቅል እናበለ ሒዚ ለባም ዝፃወት ዘሎ መጨረሽኡ ኢትዮጵያ ብሰንኪ ኤርትራውያን ብሰንኪ ተጋሩ ዘይኮነት ብሰንኪ ስርዓት ብልፅግና እያ ትፈርስ ዘላ ፈሪሳ እያ እውን ንሹም እያ ዘላ እምበር ንሪኦ ኣለና መራሕቲ ናይ ብልፅግና ባዕሉ ኣብይ ኣሕመድ ተይቀርየ ሒዚ ተጋሩን ኦሮሞን ከበኣስ ዝምክሮ ዘሎ ፈኻራታት ዝሕስዎ ዘሎ ሕሶታት እዚ ለሚድና ኢና ተጋሩ ኣብዚ ግን ኤርትራውያን ክትርድኡ ዘለኩም ዝስርዓት እዚዩ ከም ገለ ገይሩ ሒዚ እውን ተጋሩ ምስ ኦሮሞ ከበኣስ ይምክሮ ኣሎን ንኣና ንኣኻትኩምን ከቃትል ከዋድእ ላዕላይ ታሕታይ ይብል ኣሎ ኣብዚ ግን ልቢ ጌርኩም ኣሕዋትና ኤርትራውያን እቲ ፅምዶ ሰላም ንምንታይ እዩ ዘላቂ ንክንገብሮ ዝግበአና ኢልኩም ዓሲልኩም ዘለኹም ምስ ህዝብኩም ምስ መንግስትኩም ምስ ሰራዊትኩም ከምኡውን ህዝብታት ትግራይ ንቐፅሉ ክብለኩም ይደሊ ማለት እዩ ምክንያቱ ስርዓት ብልፅግና ኣብ ሰዓት እዚዩ ከም ትሪእዎ
حوحات كم حرج تفتينا أيايلو حوحات يفلتان وعلب توريا يفرمت اللين وعلب توريا زفرم 3 ساعات يوم يلنا زي ولا نقر يلن مس إرترا تزين عراق نيرنا مس تجراي ناي تجراي كوينات مس بلسقنا داي خمسة قاطمنا نفولت أينا إيلونا جيرنا إذا كله بعلو قال بقال تزاروم يزنقلكم زلهو إذا كله يلو حيجي خان هاي بلنا له بأوروميا زي أولاز بهارناي أورومو حيلي يدخلوا كابد ساوت خمسين كاساس يجروا يدها خل حيز بناي أولا بناي أورومو ليبريشن أرمي يقتل له سرعة بلسقنا سراويت ناي إثيوبيا حيزي ناي بلسقنا يهدم يزول بب جنبارو بمحرا خلنا ريالنا بولدي بشوادي ببيشانقولي يدها خلوا حيز خاشر حين هاي مصلسي أرم 7 5 جيرنا عينا 5 جيرهم يواجهوا شعبيان أرم 7 السودان حجزوا 5 جيرنا مرحت السودان مرحت تجراي مرحت شعبية 5 قتيلنا عينا 5 جيرنا أنا لهم بروباغندا يشرحوا له أبزخون علم نام الجدال زاتو تجراوي نام الجدال زاتو إرتراوي تراو تادريخون مرار حيخون سر عاتقو مسوات خمزلو نهزون عدن كسوا أيل زوج تجارة لاي بحال تجارة لاي خوص تلو نسلطان يكون زوج نقول كرب هاي يكون زوج نهزون عدن كدحين بعقمو يقلقل حدا مرحي سوا أنت اللي خاني أي ميتي مرحتي فطيرو يو تخيل لافات كاني أي إتي مسواتي زخفل تجارة لاي نايتي تجارة لاي مسوات زخفل حيدر تقبلوا بألافات وطيو نعدو زقلقل نعدو زقادل نيو زفتر زيو نفولت أخولنا تقانو إرتراوياني سلازي حزب بلسقنا عاود بير سلازي بزولو خلافات وافيرو بتقرنيا تزارب تخلافات إتي خونتات اندحر تردي خمو ناي أولا حيل حيزي سرعات بلسقنا أوروميا يدم سسلو وحست زخونة إثيوبيا سيرلان إسرائيل شو عطل عمد تجارو سرقوا منا تجارو 5 جيرو منا ناول بحسد بروباغندا سرحوا وزنورو حيزما ويانا يبللو أديس أبابا خينمول ويانا معزز متنا ويانا إن عندلي يبلا كان له حزب إثيوبيا الساعة زي سرعة بلسقنا يكون نزل كذلو ويا 5 حرج تبتنا وحوحات هايدا حيزي ناي أولاسي حوحات إذا اعتقد له حوحات إذا سلطنا له يبلا لك حيز خم بحدش نفانون كم يبلنا الحوحاتي وي حوحات أنت حوحات سخندي تاريخي صريحو قلك حوحاتي تفرح مخانس نري لنا عالم دبلوماسي يخون حيزي أنا تأخذ لكم دلي بلسقنا نخطف نيشتا غرياتنا أوزيو فنتن كأوز لنا حزب من خاص حزب مبعث مصلع خفطر وز صرح وزلو أزي بلبي تجنزبنا خنبكتو خنق على سخن كلا لنا نحنا مس حزب إرترا مس حزب أمحارة مس حزب عفار مس حزب تات أورومو بيشانقول خالي حزب صقم يبلان صقم نيرنا يفلتن أرسنا قصليو زغطرو المجد خانية سرعة بلسقنا نملايو سرعة بلسقنا إخا سلام تركب حزب تجراي يكون حزب إرترا حزب أمحارة يكون حزب عفار حزب أورومو يكون حزب بيشانقول كل بهر سلام كركب تخينو سرعة بلسقنا حابيرو كتفو اللو سرعة بلسقنا خطفو يزلو كالي أمارة جلن إتهم زبلصقو تجارو سمرت دو قالنا ناول زفكر زلو بجيستي سيلكا بخالي مهراتنا ناول خندي يقول يصرح له نريهم لنا قد يوركم زياتهم معلتهم سلا أخلتيا صلميتاتهم سلا زلايا أفتاز صلمتات الله ساعات جن هذي هات أو قطع يقول له تنكا يقور تجارواني نحنا مريتنا توريرنا هزبنا نتساق سوقلنا عين نبرن تعجزتنا وقعيو دحر حيزي بشمقلنا زفتح قداي يلن ولكم لنا إلاكم هنا قدمنا سلازيو ناي مጨረሻ መልእክተይ ንመራሕቲ ትግራይ ኣብ ዕንክሊልን ኣብ ዕጢጢን ግዜኹም ኣይተጥፉ መራሕቲ ትግራይ ኣብ ዕንክሊልን ኣብ ዕጢጢን ግዜኹም ኣይተቃጽሉ እዛ ክረምቲ እዚኣ ስርዓት ብልጽግና ክእለ ታደወል ኣብ ኢድኩም እያ ዘላ ታደወል ደውልዋ ኣብ ትግራይ ዝቃለሰ ኣይተሳነን معاس جيجنا تجارة لاين هنا معاس منسين هنا حيزون عدو خحلو هزبو خحلو تجراي حرخو استسلفن بألافات يوم مناسي تجراي هز تجراي
عدنا أحلفنا نشيطن أين بركخن مرحونا تراي زبر زلو مرحونا السؤال كا معفار كم كلبي منبح كم كلبي بسمع زلنا ها عدقرات كم زيقورو ها أما غير خمس زيقورو ها عدوا خمس زيقورو هذا السؤال كا شاطريو تسعة شعتن بوينت شعتن نتري هزو تقراي نعدو أحلفو أيهبن بس عند شعتن 9% إتي لعل 9% خاطر قارا لايو إتي تحت 10% زخوانة تدبيقو تحاويقو حلف هذا اللي نتاقو زقوايت أو حنوقو خفتم بناي من دم بناي من مسواتي لعل كل لخت كومن تدلي أب سلام جزيه تا سلام زبكا تا تكالكا خفتم الله تدلي خمني يحلو لك من واقع مسكفل لك أيو سلازيو إتي مشروع تجارو وزلهم مع حوار ميديا تردينا أينا أنتم قفايلن قفالو خمسين ألف كاتو مع حوار ميديا بتلاقي تيك توك جن نيشتاي رجع ولو تاي قفا أبيو حو حد جاي فايت فلتن نحو حد الجدم بي أنا بوو تاي زبل قالك باينا حو حد ميكالي أبدا دبيت ميديا انترفيو جيرو نجير نايو ني من إساي نهزت تقراي مين كا إخاتك قادلو بإمنت خم بحدش خي تشفشف خي تقف صلاحي خيبو خطفه كايه سلاز بلاك هذلو إخا مين كا تقادلو مين زقارل زول لكن خاب مقدال وصيو تملستو هيلو زي تملسجن قديتو يهيز نعوص أي بهالله نزي تقفاز بهذا خما يلقفا خون زيدام تقارا لا ينيركا نبيت سوكا مسيخا بفقادي تفرالي مخنيات حيزقن عد خاص أو عيد تقارا الكالا ختقادل خطفه كايه زبلاك هذلو سرعة بلسقنا نزي نمكل خال نعم مسبوصات كان هذا خاطو تواهيل كا زي آتخا حيسا يخون الله حد خما خلوات زنوحنا صحيح ناولو فيديو الناس يروحون قرصوا بروباغندا مسرحي حيزون وشنا زلو صلاتي ناي سمرت بارتي زم صعادو صلاتي زولم حمشاي صلاتي صعاد زولم كيدانا امن بتخكلنيا زغلصم نزياتهم كان ملحاسم نقورصكا اوي مبلغ دفوسي مبلعيت انجرا خيهلوم بن ملحاسم مقراصيو ونياتو زياتهم كافتهم صلاتنا زباسو أو وشنا تسكسيقوم تقرنيا ناتزارو زتكرنا زلو نزياتهم ملحات مقراسيو مرحانيتو خالي من ميلن تقراي تطف ناتسلفي أو وشتي هزبخا وينكا تدبيكا تزاقاجيخا فيديو نعرضكا نعالم قفان هنا لك تجفرر سرح زلخا قل ملحاسكا تقرص تحقدن بي أبتكبار يوعال بقى نزيوم ملحاسهم قرصوه حكاية زيادة مدحانيتا عدخا خطأفق أوش تخالوخ ناي بلسقنا لوخ ناي سمرة كان يجي جفان هنا ولا فيديو قرص نزل فيديو زقرص يدو تقرصه نتي جفان هنا ولا زلفلف ملحس تقرصه أبدي ساوان تاي قورو ملو تقار حيزي ناقد قط ببتر يوم زقفوا ومزلو قفا مالت أقديد كان ناقد قطكا نعان تها إثيوبيا تمالي نتقراي زطفات نتقراي دق أنستيو زدفرت بيتك هنتين مسجداتن زدفرت إثيوبيا مليسا نتتوريفو زلو نختدفر نختطفر نعا قديتا خايلا ببتر ناقد قطت ناي دساوا بوليس ريقو لهم خاي قور له ببتر ناقد قطو تقراي جيل ختنبر لك اي خطبها زلها تقراواي كوين كاسي اي تنبرن زبلت صلااني هيكا نزي اي تنبرني خا يلو زفرجا كازلو صلاي مساها تسلفه حزب ارترا حزب تقراي مساها تسلفه حزب السودان حزب امحرا حزب عفار حزب اورومو حزب بيشانغول كالي بهر بهر ازي حابيرو نسرعت بلصقنا نخالي خبق نزل عالم تقالسيو ازي قفاي كونه كتنبر عدخا كبيركا بسلام كتنبر وحست تقراي تفطر اجامكا وفيو ازي كيك تقبر نايل اخا عصوات بلصقنا وسطنا تسقسيقوم فيديونا قرصو ياوي ناولو بروباغندا سرح زلو غني لكم لكم نتوم فيديو زقرصو ايدهم قرصوهم بقى ايدهم قرصوهم فردنا قال انت هاي زخون فرديو با اسكا فرد توسدو مسكا تعاليم كو تي قالسخا كو يبالاشو ولو سلازي منسي تግራይ نزيوم ناقرص فيديو زلفرف زلو تريقوم زلوخما تن موبايلهم حيزوم زقرصوون زلو بروباغندا سرحون زلو ابا بمقاس ديا بخاراديا قرصوهم ايدهم تنكم زغور زلو مخاتنا زبالاشو مال حسمون يقرصو قارسناي تግራይ خحمشش زصرحو زلو فت بايتا خوينم أو زل خفت بايتا زل خفت قولنا زل خا سقم توسد هاي مالتي
سنة سرعتكو سمعوا نحنا نطفانا ناي صلاتنا لأخات نقرش تعاسيوم قال سنا زواخنو ناي صلاتنا قبلنا حوحات كزروا أنصارنا قالوا زلوا أكلات نزياتهم كتنح سيلم يبلكان من سي تግራይ أفت بايتاو يوم سخا نزياتهم سيبلكم لكم نفرد بيت دو نابقل ديمقراسي دو بشم ناصنت يلا زي يسرح ناوي عالم يو أبي أنصار أمريكا خانك أنصار أمريكا تلعلم من تاي كم زقاطنا كحتريخا تاكريكا أفتز مع ولا عالم بهال ديمقراسي أبي زلوا ديمقراسيو مني ديمقراسيو كا زي ناي ديمقراسي كونه ناي من بارن ناي زي من بارن እዩዚው خينبر ትግራይ ኣብ ትግራይ ኮይኑ ግፋሎ ከምዚ ዘሎ ናበለ ዝፍክር ዘሎ ኣብ ደገ ዘሎ ማጽዋሕ ንጎም ዝመፀ ንሱውን እግሪ ቁረጽ ታይ ማለት እዩ ተባዕት ኮነ ለካ ጨካን ኮነ ለካ ሓደ ግዜ ስርዓትካ ከም ዓራረት ኮይንማ ስጉምት ሙዛድ እዩ ታዩ ፖሊስ አይገበረን መንግስት አይገበረን ታይ ባዕልካ ስጉምት ወሰዶ በቃ ስነ ስርዓት ዘይገብር ተኮይኑ ንትግራይ ከፍርስ ኣብ ጎንኻ ኮይኑ ቪድዮ እናቀረጸ ንብልጽግና ዝልእኽ ትግራዋይ ኣው እንደሃለው ኢዱ ቁረጾ ኣው እንደሃለው መልሓስ ቁረጾ ከፊት ቲክታክ ናኸፈተሲ ግፋን ይሄ ሕወሓት ተቀተለላ ሕወሓት ትኩሰላ ቲዲኤፍ ከምዚ ይገብረለ እናበለ ሕሶት ዘንጸባርቕ መልሓስ ቁረጾ ኮይንካ ሰባይታ ዝነኻ ኢዱ ቁረጾ منصف كنبر سرد مزاي عمري حيلي كلنا عاقي فتحك عاتر